فرمان ہے اگر ماں باپ کافر بھی نہیں کافر بھی نہیں پھر بھی اپنے ماں باپ کی خدمت کرو اگر وہ کہنے کلمہ چھوڑ دے اسلام تو پھر ایک گل انہاں دی نہ منو باقی میرے نبی نے فرمایا کہ تیرا حق ہے کہ ماں باپ کی خدمت کرنا وہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ نے رسول اللہ نے کلمہ پڑھیا کار آئے ماں ماں پتہ لگا ابو ہریرہ نے کلمہ پڑھ لیا رسول اللہ نے ماں نے آکھیا ابو ہریرہ میں سنیا تو رسول اللہ نے کلمہ پڑھ لیا امی تساں ٹھیک سنیا ہے ماں نے آکھیا ابو ہریرہ کلمہ پڑھنا چھڈ دے حضرت ابو ہریرہ نے آکھیا امی میں کلمہ پڑھن واسطے پڑھیا ہے چھوڑن واسطے نہیں پڑھیا وے ماں نے آکھیا پترا کلمہ چھڈ دے نہیں چھڈاں گا ماں روز پورا بلا کہنی ہے ابو ہریرہ وی کہنی ہے کملی بارے دی دے بارے وچ وی گلاں کرنی ہے ایک دن ابو ہریرہ گھر آئے ماں نے آکھیا ابو ہریرہ اج میں مکدی گل مکانی آ یا در رکھ یا کر رکھ یا کر رکھ یا رسول اللہ نہ در رکھ ابو ہریرہ نے آکھیا امی گھر چھوڑنا مجبور ہے پر ترے مصطفیٰ چھوڑنا منظور نہیں ہے ماں نے آکھیا جا پھر میرے گھروں نکل جا ماں نے جوشے کفر گھروں پار کر دیتا حضرت ابو ہریرہ اکھاں وچ آنسو روان والے رولیا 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 رسول اللہ نے بارگاہ وچ آ گئے میرے نبی نے ویکھیا فرمایا مایوب کی کیا ابی ہریرہ رایا سا بچہ روے ماں چم کروے او غلام روے آقا چم کروے مرید روے پیر چم کروے او دیا مقدرہ تو قربان جاوا صحابی پیاروں لاوے رسول اللہ چپے کرانے نے اے رونا دل دی اے محل گواوے تینل بچھڑے یاری ملا میرے نبی نے فرمایا ابو ہریرہ کی ہویا وی عرض کیتی کملی والے آ میری ماں نے جوش کفر وچ مینوں گھروں باہر کر دتا وے میری ماں نے آکھیا ابو ہریرہ یا کر رکھ یا در رکھ یا رسول اللہ میں آ گیا وا میرے نبی نے فرمایا ابو ہریرہ میں حاضر اے در حاضر اے ابو ہریرہ پہ جا انجلس پہ جا ابو ہریرہ پہ گئے نے پھر بھی پیر آدھے نے میرے نبی نے فرمایا ابو ہریرہ تینوں میں قبول فرما لیا وے پھر کیوں پیا رونا وے عرض کیتی کملی والے ہو گھر وچ میں کلا بننا وا ماں دی خدمت والا دوسرا بندہ کوئی نہیں ہے ماں تو بغیر بھی نہیں رہ سکنا وا میرے نبی نے فرمایا ابو ہریرہ دس میرے کی کہنا چاہنا وے نظرہ نیمیاں کر کے آگیا سونیا کہ میری قسمت بدلی دے تے میری ماں بھی بھی بدل دیولا میرے نبی نے نہیں فرمایا میں قسمتاں بدلن والا نہیں آ کملی والے نے فرمایا اے صحابہ ہاتھ چکو میں دعا کرن لگا وا اللہ کریم ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا فرما دے وے ادھر میرے نبی نے دعا کی تھی ادھر جناب ابو ہریرہ جلدی نال کھڑے ہو گئے پیراں تو ننگے دوڑن لگ پے مدینے دے لوگ روک کے پوچھنا چاہندے نے اے ابو ہریرہ اتنی جلدی کدھر جا رہے ہو ابو ہریرہ نے فرمایا خبردار میرا رستہ نہ روکنا اج کملی والے نے میری ماں دی ہدایت واسطے دعا
مسلم شریف دی حدیث ہے حضرت ابو ہریرہ فرماندے نے میں جس ویلے دروازے تے آیا ویکھیا میرا دروازہ بند ہے اندروں کنڈی لگی ہوئی ہے میں دروازے تے دستک دتی اندروں ماں دی آواز آئی کون ہے میں کہیا امی میں تیرا بیٹا ابو ہریرہ آیا وا اندروں ماں دی آواز آئی او راوا تو قربان جاواں اج تو ٹر کے آیا غسل پہ ہی کرنی ہے ٹھہر جا حضرت ابو ہریرہ کہنے نے میرے گھر دے پار نالی سی میں نالی تو پانی تھلا پیا ویکھا میری ماں نے غسل کیتا دروازہ کھولن واسطے آ رہی ہے تے پڑھدی آونی ہے حق لا سونا کہ مائی میرا
دے دند چمبے دیا Ooh.